وَإِذْ صَرَخْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنظُرُونَ. دایت عنوان دے بیا ذکر دویم نعمت. دویم نعمت سر انجا من الغرق ردی نمبادار مک انجائے فرعون دا انجا من الغرق اور ربط واضح دے ولی مکے بچ مکرین دیدے کی طریقہ بچ کولو ذکر کئی سنگے بچ کر دا بچ کولو کو مختلف طریقی ہے کنا دے کی تفصیل دے دا بچ کولو دا فرعونیان دا بنی اسرائیل دا فرعونیانو نا پسیشی سرب بالحجرت اور نجات سی اور کی نام پخر قیادت سرور کی پیو ناشنا طریقہ معجزانہ طریقہ جو دریاب گئے گورا غرقی گنا دریاب او توشلو دا سے زمگا نبی سلام شیری کافران دا مکی آغا وجمی ناغلا او دا مرگر اللہ نجات ورکو پہ ہجرت سنگ دے ہجرت گورا بغار کیو کافران تخکارے ایتا نزدیو چخکارشی ہوئے ابو بکر زنان وطعی قدیم انتو گرمو خود اخکارشو کنا یا سراقہ بن مالک اور پسور سے نزدیو چی قتل کرے لیکن اللہ تعالیٰ بچ کر دیکھ ذکر کی اس فرق ناوکم البحر فرق ہوئی پاسل کی جدا کول دسری دوبو جدا کول دے اولنا ہر گلے سے جدا کرے نو ہاریا ہوئے تب یا فرق ہوئی کن سورت شعراء کی بیاوی کان کل فرق کا طود العظیم ہر ٹکڑا دزم کی پشان تدلوی غرشوا سورہ شعراء درش بدایت کیا راجی دائن الوی غر جوڑ شو انتو یہ کلو فرقن ہر ڈلا دا ہر ٹکڑا دو بو نو ہر دلال کی بے معنی شبائے کی ڈیر ٹکڑے جوڑے شوی دی نو روایت کی راجی چپائے کہ اللہ تعالیٰ دا موسیٰ علیہ السلام یوم معجزہ کا رکھنا سورہ شعراء کی راضی درش پیت آیت کی فوحینا الی موسیٰ نضرب بعصاک البحر انگا موسیٰ علیہ السلام تے پخپلام سانس ردا دریاب وہاں اغچو نفن فلقا فکان کل فرق کالطود العظیم. دا تفصیل دا واقعی مویل دلتا خاص اجمال ذکر کئی تفصیل صورت شعراء دشپک 250 ناشپک شپیت بورے نزدی صورت اعراف کے بمرازی یوسل شپک دیرش ایوسلت دیرش کے سورہ یونس کے مراجی بنوی کے پائے کے برسری فرعون غرق کا سورہ طٰہٰ کے مراجی وہ یا تو یا کی بیکم کی بے سمانا باوی بے پماند لام دستاسو دپارا یا بے سببیت مانے بے سبب انجائے کم و سبب د بچکول استاسو بحر ویلی کی اصل کے سمندر تا قرآن کریم کی داد دیش کرت ہے قرآن کرد ہے تسمیر آوڑے بحرین پینز کرتا جمع ہم درے کرت راوڑے ذل بحاروں داولی کلا مفرد دائی کلا تسنیہ کلا جمع مفرد کو بیروار دے جنس راضی جنس یوبو بس یو سمندر دے اصل کی تسنیہ پہ اعتبار دو قسمون سردا چاز بن فرات ملحن جاج
جمع په دې لحاظ سره اول چې دا دریابونه په دنیا کې بیا تقسیم شي کړي سمندر دې یو ټوکړه یو ځای ښکار شي بلبل ځای کاسل نقشہ کې وګورئ کنه ټول سمندر یو دی وہ چې جدا او دوانده جدا دې کې مشهور دا بحیره قلزم ورته اوس آیت بحر احمر وای بحر احمر دا مصر نشبار راوته نو دا دې کې د مخله دا بحر ورته چانو تفصیلات آیتون کی بوئی بنی اسرائیل و ہجرت کو ارگل شراوتل ټول د مصر نراوتل سبال شکتل نمختا سمندر دے اور شات فرعونیان را روان دی وسنگ بشی خان ډیر سخت وخت دے ډیر سخت وخت لیکن اللہ انعام دے فان جیناکم بچم کړه موږ تاسو انجانا باب افعال لے مخیات کے نجینا باب تفیل ذکر کرولے پائے نجات کی ضمانت تیرہ شوا اور پری نجات کی ضمانت ہونے تیرہ شوا دیے کہ ہوتے دریا بوش کر دی تیرے زائیں دی پوچھو لارو کلاڑ پورے وہ ذل کا پیو ذل ذکر باب افعال رہا حدیث صحیح کرائی رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینے تراغے ویلی دچ یہودیان بدا عاشوری درو جنی والا عاشوری سوال لسم د محرم دائی پہ اقتدا کے بیا مشرکین مکہ بمنی والا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تفوز داولی تصدار جنی سے اگر علم شکریہ ادا کو کہ اللہ پدے رضوان موسی علیہ السلام ازمنا مشران چیری بچکڑی بدے رضوان رسول اللہ علیہ وسلم تے اغور تے ز حقدار بدے بانے زمم دارو جنی سم لیکن موږ د موسی علیہ السلام او قوم په نجات باندې خوشاله یو کړ اگر چې ابتدا کې فرض و بیا رسو فرضیت منسوخ شو نجات طریقے تنے ذکر کرے بچ کړه سمانات دریاوه او توش کوم واغرقنا آل فرعون داسل کی دوے میں نام دے پتی یو انعام کی دننا دیو خود نے بچ کر عجیب قدرت ڈالنا ہو فرعون شکر او قتل چہرہ وشی لا رشترے دم تقبل سنرا دن نکڑل تیار خور دے یرا وہی لارے تیار رشتہ خیر کل شری ٹول دے سمندر پر لارو کی رادن نشول حکم شو سمندر داش بس روان شاہ غرق المنگال فرعون فرعونیان او حال دار شتا سوائی تقتل دگر بنی اسرائیل په مخ کې غرق شلا دا اللہ عظیم نعمت لوی طاغوتی کافر تباہ کر دا بش مش بم دا سی تباہ کی ہاں سوخ ملگوری وان تم تنظرون حالات شتا سوت قتل وردے کہ اغرقنا آل فرعون بعض خلق دا قرآن یو ٹکی دو گوری نور تن گوری دائن زان لایو استدلال شروع کی اغدی متصیفہ ملحدین کجرا اغدی فرعون نے غرق شے بلکہ ایمان قبول شے بائے بکی دومت زیادے کڑے صوفیاء و متصیفہ اگر ایمان دا فرعون غرض ایمان دا موسیٰ علیہ عزب اللہ اگر پارے یو دلیل دے سورہ یونس کی برائے شفا لیومن نجی کا بھی بدن کا موسیٰ بدن بچ کو دویم دلیل دا دے غرقنا آل فرعون ویلی فرعون خونری ویلی پتہ لگے شاہ بچے بچے انسو شو تاسو چلتا کور کی نوالے
دا قول دری عقلا نقلا ارس مخالف رہا منگوائیو قرآن کریم کے 9 آیتون دی چپائے کی تصریح کرے پہ اخلاق د فرعون سنگ صورت بنی اسرائیل دائے پیوسل دریم آیات کی آخر تا اد ذکر کئی خاص کر فارادہ یستفزهم من الارض فاغرقناہ ومن معه اجمعین ومن معه جميعا اغرقناہ زمیشہ تراجر فرعون تک دغسی سورت یونس کے فلما ادرکہ الغرق 9 آیات کی سورت زاریات پسلوی خیات کی غرق منگت دے اخذہو اونی والا دے ونبذناہم فی الیمی لا ٹولم دریاب تو غرزول سورہ نازعات 15 آیات کے موئی ودایا آیات تالی دلے 9 آیتوں کو گو رکھا ہاں دری آیت توجیہ دادا ما تو سورہ ابن قیم لکری جلاء الافہام کے فلفظ آل کے دا قانون دے کہ برے کے مضاف لے پوکم نہ مضاف کی داخلی فرعون داخل لے پوکم نہ آل کی شاغرق نہ ہے معنی اصل کی دا یغرق نہ فرعون ما آلہ فرعون غرق سرد تابدارنا درے معقلی ملازمہ دار آل خویل کی تابدار ہوتا نو تابدار دا فرعون ولی ہلاک ول اس دکھ چاہیے دا فرعون تابداری کرو کنا دا ہو بظلمی نعوذ باللہ دا اللہ پا دربار کے چی فرعون دے نہ ہلاکی ہو تابدار والا ہلاکی امام دا گمراہے دے نہ ہلاکی ہو نو خلق دے ہلاکی دا قول دائی بالکل غلط دے دا متصوفہ قول لے منطقان اکثر متصوفہ دی اصطلاحات اول تقریب دی نو محقق دوانی ورتی دا منطقی ترشیر ہے دا پریبانی اور رسالہ لکلے وا اے کہ ثابت کرو ایمان دا فرعون اور دا سڑے رے شیخ الاسلام تے مجسمہ ہے ملاسن بادشاہ کی لکلی محقق دے ہاں محقق کلائے تو شفوقس کی ہاں وہ شیلم دو ہر یوم محقق دے خواب آپ دہلی کے اگر صاحب دو مقدمے دے مشکات اگر داغا برد کی بیا کتاب لکھ شیخ عبدالحق الدہلوی تکمیل ایمان والا نمیہ ہے اور علی بائی کی لکلے پر محقق دوانی باندھے اور ثابت کرے کہ فرعون کافر مر دے اب اچھے نے پاوانے رد بھی کرے ناشنا مسئلے کردہ مولیان میں سراولی وَإِذْ وَعَدْنَا مُوسَىٰ 40 لَيْلَةً ثُمَّ اتَّخَذْتُمُ الْعِجْلَ مِن بَعْدِهِ وَأَنْتُمْ ظَالِمُونَ ثُمَّ عَفَوْنَا عَنكُم مِّن بَعْدِ ذَلِكَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ تابعہ ازراؤ ولی دیکھ ذکر کی دریم نعمت الہی اوپر آیت کی اولنی آیت کی تمہید دے ادویم آیات کی ذکر دائیں نعمت تے پر آیت کی ذکر کی دائی جرم سخت جرم دویم آیت کی اور بسی ذکر کی دائیں معافے دا معافے اصل کی علوی نعمت تے اور آیت کی اللہ ذکر کی اولنے لوے نافرمانی لوے ناشکری دا بنی اسرائیلو اثر دسخی عبادت کول وہ دیکھ کہ منگوے دا اجمالاً ذکر گئی
تفصیل بے بہرست صورتوں کی راضی صرف د اجمال پطور سورت اعراف یو سد و سلویس کی رائے تفصیل نے آراف کے ایلی جواد نا سلاسی نلیلتن دیر ششپو لوز سراو کو اتممنا بعشرین لسم و سریوز اکرین سلویخت نے جوڑے شویم ذوالقعدہ میاشت و اللہ سورہ ذوالحج و سرشوی وعدکرم دا موسیٰ علیہ السلام سراد سلویخت شپو دا مقصد دا ہے وعدد اللہ سی وحی پائے کیا امر کولی اے موسیٰ تراشا تور تراشا ولی دل راش عزت تعالی کتاب در کو چرا خلق بری کتاب بانیزان کلک و دین بانیزان کلک کی و تیلو تب ما سر دیر ششپے تیرے دیر روجی بنی سے مسواک بم بکے نہ کہے واقعی موسیٰ علیہ السلام میقات تا لڑو ظاہر چلی میقات کے وسنوں سوک مرگری نشتا ہے دیر شکل پورش ہوئے نو شاید روایت کرائی شد مسواک کو وقبل اجتہاد باندھے اللہ فرمائنا اللہ سوسر نور نساء سلوی اختکڑے پدی صورت کی صورت اختصار کئی غیر بین لیلتن وعدنا بائے مفاعل مفاعل کی صدوری جانبیننا سمن وعدہ امر و دا اللہ دا طرفنا و دا موسیٰ دا طرفنا قبولیتوں ذکر بائے مفاعل ہوئے موسیٰ نو قرآن کریم کی یوصل شپک دیش کرت ذکر دے مفسرین لکھی موسیٰ ابن عمران زید یسحر زید قاحس زید لاوا زید یعقوب علیہ السلام زید اسحاق علیہ السلام زید ابراہیم علیہ السلام تان سب نامہ داشپی والے ذکر کے اربعین یومن والی نہیں دیکھ اشارہ دیتا چی اسلامی چاہے تو قمری حساب ہوئی پر ایک اشپا مقدمی برز باندھے دشپی نے تاریخ شروع کی ہاں ذکر لیلتن من روز پکی داخل سلیخ تشمسمانا اتمام اربعین لیلتن چی سلیخ شپی با منصرد تا پورا کہے دین خلق د چھیلے استنباط کے چھیلے صوفیان پیران دی چھیلے اباسی بغارونوں کے چہلوی سلیخ تو تکا چوبس سلیخ پہ شپیدل توبہ سمجھا سنور کسان یائی چھیلے اباسی پر تبلیغ کے آیت نے استدلال کی منگوائی جو استدلال کرنے کو پورا ہو کہ پورا سمانا دا اللہ دا کتاب دا پارا چھیلا پکار دا سی ہوا گا وہ دا سی نوئی پکے تھا موسیٰ سوال تا چھیلا سر تیرا کرے پر انتظار بانے چا اللہ مالا کتاب راکیم کتاب والا ورکو قرآن از دکین دیل چھیلا و باسفا ہاں چھیلا اس طرح کی رائی پورا پابندی خاص کر دمون دا جماعت پابندی کہ ٹول منزون واخب جماعت سرک کوایا دانش تو قرآن لچیلا و باسی و بیلما زگر دے ادمانزل وقت پابندی نہ کہ انسائلم کہ اللہ برکت نہ شی کریں چیلا واقعی چیلا و باسے ہاں پر چیلا اس سے دسر پارو دا اللہ دا کتاب دا پانا ہاں سمت تخصتم العجل من بعدہ
اور سورہ اعراف کی رائے تفصیل راضی، سورہ طٰہٰ کی راضی کہ موسیٰ علیہ السلام شکلت نخپل رور نائب کرو وتئی اصلح زماد قوم اصلاح کے مفسدین سر عمر گرتیان کے لیکن آخو کمزور ہے کنا دو موسیٰ علیہ السلام پر نسبت کمزور ہے، سامری داغنا نہیں ارے دو موسیٰ سکھ نہ بے ارے دفعہ ہارون السلام نہ ہونی ارے سامری داغ روچت شو سورہ طٰہٰ کی تفصیل لازی خلق تے تاوستے او مسلکم کینے او تقریر و تشورو کو جلسے اکڑا چتاسو د فرعونان نا کالی راوڑی کنا واقعی راوڑی استعارہ کڑے وا زمگ وعدہ دا توریہ کڑے وا عملی مولا کالی را کے اکالی دی سر بیا پادش ول کنا مال د کافرانو سر پادش نو سامری پرې کې خپل مولایو چلولا چې مال د کافرانو خو موږ د پاره حلال نه دی او بکار راځي چې پرې باندې اور راشي اور ته موږ وایو دغه اوقات کې صدقه باندې به اور راته داروړې دی اور تو غوځه دار تقلید غلط نظری دی بنی اسرائیلو د سامری په تقلید کرا کارو ادا تقلید جره بلا عذر ده د عذر نشتا ولدی پکارو چې سوچ کړي چې موسی علیہ السلام هغه ته پته دومره مودا او هم څنګه دی چې دا مال حرام دی نبی نه دی ویلی چې دا حرام دی او سامری وی چې دا حرام دی دا سے وقت کی مولا خبر سلم ہے لیکن دی راندو تقلیل کو سامری اور تے اوغز لاغو بس بیغم شوئے خواہ خلق رخصت کا مرگری پادے کر راځي چې د دینه اوس یو څخه جوړ کو خان سرو زرو نه یو څخه جوړ کو مرے ولدا سے جوړ کے اس سپرنګ ورکی خو چې اب आवाज کو د سی بشان دی خلق ته بیا اعلان کو بیا جلسه وګړي شکر او جیبکار شو تاسو اخلاص یو ډېر خلک یې تاسو چې کله قرباني وکړه کنه اکالی مرکن ناغینا اللہ رضاش ندسی بشکل کرا اللہ خوشحالش ندسی بشکل کرا گئے نرازے سجدے و تکوائے حاجتون تغوائے توافون والا کوائے گڑا والا کوائے اور موسیٰ نخو فنسی آغا نخو یرشیرہ اور پسبل خواتلے پدے طرز آغا تقلید شو ناغے نبی اللہ شرک جوڑ شباس تقلید شرک طور سے کل تقلید سبب شیر بار دا شرک عین کا شرک نہیں نو سبب شیر شرک دبارا بس دسخی عبادت شورو دسخی عبادت سنگا قیدہ سی اخیار خلق نہ مشرک سڑے اخیار نہیں دا دنیا اخیاری اور دا دین کے بیاق لئی دسخی دا ٹٹوان عبادتو نہ کئی تو قبروں نے عبادتوں نے کئی ابتباد تشور خی جنازے کی کوتا قبر خر قبر دے ودار غازیان و خر اگر جو سا قبر مبلدی شفا مشہور ہے غزیم مخ بدا سکیز پنجاب کے زما حالتا مرگروی یو پیر سیب دے شیخ پور کے داغت خے مڑس خے مریدان دائے قبر جوڑ کو قبر عبادت کو نو پدی ولا ساقل شتا پدی کیا عقل نشتا شیخ کی بخل اللہ سبحانہ و تعالی عبادت کی عام مفسرین دی اصل کی د حلول قائل پدی کی عقیدہ و د حلول و اتحاد کہ اللہ تعالی کل کل دیو خیستہ شکل کی یا په قسم شکل کی دے مخلوق تخکار کی پائے کہ دن حلول کی نام متصوفوں کی حلول عقیدہ حسین ابن منصور بریمان مشہور دے
منصور نہ بلکہ حسین ابن منصور دے خلق منصور تو اس کا اندل کہ یا خوئی حسین دا غزوی ہو دعا اقوال را نقل دی واللہ علم رشتیاری کا دروغ دی خواغب ہوئی کہ اللہ ماں کی زما پا بدن کی راغل عن الحق بس زوز خدای مخزر بایزید بسامی بای سبحانی معظم شانی دوی بے جائز شی خیر دے شرقائد متن کی ہم بڑے بانے رد کئی چھے انسان پہ عبادتون سردا سے مقام چند رسی چاغت تر عبادت ماپ شی دا خدرو ہوئے اور بعد کے لئے حلول شی اللہ دا حلولیت اتحادیہ بیا کفر ترسی ندید دغ عقید خاندان دسخی عبادت دغ شوروں کو دا کلم من بعد ایمان پس دتلو دا موسیٰ علیہ السلام نا بعد زہابی ہی اتخاذ جوڑولت ریو شے دے دائنا بل شے جوڑ کے اتخذ دو توینا خزفن سڑوی دا خٹن میں ٹکرے جوڑ کو دیکھ اتخاذ لے جل دامان نہ چھ صرف خے جوڑ کا نہ داغین بل شے جوڑ کو مانس مفعول ثانی حذف دیں اتخذتم العجل الہن دا دوائے مفعول حذف دیں وانتم ظالمون دلیل لے بریبانی چھ شرک چرے دا ظلم عظیم دے ظلم تفسیر موقع دیر سے قرآن کریم کیوں ان شرک لظلم عظیم بنی اسرائیل و موسیٰ علیہ السلام پر دور کے دعا پر جون کے گورا پر شرک کی اختشیر خلق تولنا کلچی وعدہ اکرمگا موسیٰ علیہ السلام سرا دتیرول و سرویختشبون اخلارا نبیاؤنی من تاسو سیلرا پا خدای سرا رسو دتلو دا غنا و حالدارے چی تاسو ظلم کو پدی کار کیم اخلے شرک ادان اختک ثم عفونا عنكم من بعد ذلك لعلكم تشكرون عام محکم ہوئے نفس تمہید دے وہ سرے ذکر کئی دے نعمت سرے عفو دے عبادت دے جل چاہ شرک دے اللہ تعالیٰ و تماف کو ددین عظیم نعمت بول کمی چلا قوم تدائی شرک معاف کی ولی شرک سے سبب دخول ابدی جہنم کے لیکن اللہ تعالیٰ معاف کو ثم عفونا عنكم من بعد ذلك وجہ من دا اعتراض دا قانون الہی دے ان اللہ لا یغفر ان یشرک بہ اللہ تعالیٰ شرک نہ بخی کا دل تسرنگی کی شدید شرک معاف کو بغیر تو توبے نہ ہوتا معاف کو جواب لے دے کہ وہ اجمال لے دا صورت وہ اجمالی لے گا ورنہ صورت اعراف کشترے شدید توبہ سلا راخ پیمان شیریم یوصل نہ صلیحات کے ولما سقط في أيديهم ورأوا أنهم قد ضلوا قالوا لئن لم يرحمنا ربنا ويغفر لنا لنكونن من الخاسرين دیتوی توبہ استل پیمان شل توبہ ویستا لیکن اللہ بانے چاہ زور ہونے چلی کنا اللہ مجبور نہیں چاہنے سے توبہ خامخواہ قبل کچھ قبول کی نو دادا غن نعمت تے زگوئی ثم عفونا عنکم عفو پاسل کی روانہ ولو تموئی نو عفو زیادتی کا ولو تموئی دادا ازداد ہونا دے کل عفو دا زیادتی پمانا باندھ راجی دی صورت کی بہت سرائشی قل العفو زیادتی سیزونا چرے دائیں صدقے ورکا ہے اور کل عفو روانہ ولو تو یہ گناہوں کی ذکر شی دے کہ مرانہ ول دی بیا معافیو کو منگا ساسونا دسشی د گناہ د شرک د وجہ د توبینا
کلم معاف کرے میں بعد ذالک پس دائے گناہ کولو توبے کولنا گناہوں کو توبہ میست بس اللہ معاف کرے پری کی گرم زمن صحابہ اشارہ زمن امتم صحابہ کرام بانے دا درم نعمت تے بشر کے اختو کنا ابو بکر عمر دا ٹول مخ کنا رال پہ اخلاص سرے توبہ ویستا اللہ تعالیٰ دائی گناہوں نے ٹول معاف کرل ارگل چدائی عظیم نعمت تے نائے سر ذکر کی لعلکم تشکرون نادر پارا چتاسو دا اللہ شکریہ کہم دہر نعمت شکریہ پکاری خود دے نعمت دیر شکریہ کرے چتاسو اللہ معاہدین پیدا کریا دے نعمت دیر شکریہ پکار کہ اللہ مونگا پا توحید بانے پیدا کرو اور توحید را توقو لعلکم تشکرون لعل مانا مختر شوا دا تذکیر دا نعمت دے پارے چتاسو دے نعمت شکریہ ادا کریں اس دا شکر تفسیر ہو رہے ہیں مادہ دا شکر قرآن کریم دری اویا کرت ذکر کریا شپک کرت دا اللہ بصفت کی اللہ تسرنگ شاکر ویلی کی رسرائی معنی دا شکر کی اخکار کول لکھنا نہ اللہ نعمت اخکار کی سمانا پا قبلولو دائے عمل سران ذکاغت شاکر ہوئی استاسو عمل قبلیں بیا دول زینو کی انسانان تے زجر اکڑے بادم شکر چدا دیولے شکر نکلی لا اشکرون لا اشکرون ابن قیم مدارس کی لکلی کہ شکر پاس متن لغت کی ظہور توئی ظہور مانخ کا رکھے دل آسنگئی لکھ ظہور ظاہر دل دا اثر دا خوراک و بدن کی سڑے ٹپتی بھی نیچے خوک وخی اخری کرنے چرگان اخری لگ سورب شی دی سر بے دل تا شکارا ہوئی حدیث مسلم کی راضی یاجوج ماجوج بطول مردار شی پاؤں کی ساری بدری وخی خوری مارغان نین الدعاب لتشکو من لحومیم ساری و غٹ غٹ کارشی دائی دا وخد وجیم اصل لغت کی شکر صدی ظہور دا شریعت پہ اصطلاح کی شکر سشیرے تعبیرات اڑی دی قرطبی بقائی وغیرہ ذکر گئی بقائی نظم الدرر کی ہوئی کارکول دا برکت دا باطن نی بظاہر بانے برکت دا باطن پظاہر کی خارش ابن قیم تفسیر کرے دیر واضح اوئی شکر سر ظہور دا اثر دا نعمت دا اللہ تعالیٰ دے پجب بانے پسنا ویلو اور پزر بانے محبت کولو پاندامون بانے پتوعات کولو اما مشہور لکنا بالجنان والارکان واللسان دا اللہ دا نعمت ظہور چوشی پا باللسان پا جبان بالجنان پا زربانے بالارکان پا اندامون بانے خودمہ دیکھی کم چتا سوری دلیو داوے لکھے دل چی شکر پا لغت کی ستوئی اظہاروں اظہار دا نعمت دا منعم دے باللسان والارکان والجنان دا قول غلط دے وہ شکر پا لغت کی ظہور تو ہوئی اور پہ اصطلاح کی دا مانا جاتا ہے شوکڑا دیل بے شکر دا اصطلاح مانا دا معلوم نبیا ہوئی مانا دا حمد مانا لغوی چیز دا شکر مانا اصطلاحی دا والی خانہ پوری کے ہوئے دا ذکر شکر پا لغت کی ظہور تو ہوئی اور پہ اصطلاح کی ہدایت ہوئی آثار دا نعمت پا جب آپان دامونو اور پا ظلمان اخکار کول
ناوی دا مستلزم نے بیا پینزو خبر لرا یو خضوع کول عاجزی بل محبت کول دا منعم سرا بل اقرار دا نعمت دا منعم بندہ غصنا ویل بلداری چھ دا نعمت بد خفگان پدے کے نے استعمال ہے منعم تعالی نعمت درکڑے اللہ تعالی سترگی درکڑی وگنے درکڑی آخر درکڑے دا داغ پر رضا کے استعمال کے دیت شکر ہوئی نو حاصل دارے دا شکر اصطلاحی دو پونے یا دوا پائی دی رائے یوسر نسبت النعمت للمنعم حقیقتا نعمت تابانی چاکڑے آغت ہے نسبت کا نعمت چاکڑے اللہ غیر اللہ تا نعمت کے نسبت کے اندر شرک ہوئی کنا چل اولاد اللہ تعالیٰ ور کی عہدے نسبت کی چیزا بابا را کرے نو دا ڈیلوی نا شکر سڑے ادا کافر نے مشرک دویم دا دا اللہ نعمتون داغ پر رضا کی خرچ کے اولاد دا راکڑے انداز خرچ کے چھ اللہ پہ رضا شی انداموں نے درکڑی دا سے خرچ کا چھ اللہ پہ رضا شی ادیت اتباع سنت ہوئی نو شکر راجی دے توحید و سنت تخا لعلکم تشکرون دا دا شکر نعمت وَإِذَا آتَيْنَا مُوسَى الْكِتَابَ وَالْفُرْقَانَ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ آیت عنوان دے تذکیر سلورم نعمت خاصہ وہ بنی اسرائیل باندھے عصر تورات میں لائے دل اور ترتیب عمدار ہے ٹھیک دا قوم خود اسخی عبادت کے اختشو موسیٰ علیہ السلام اللہ تورات ورک واپس رائے دی دا غصاو تورات کی خود دی پو اکڑل نو کتاب دغه پسی ورکڑے مخی نعمت سرے وزدہ مناسبت دے بل مناسبت دا ہے چھ دا شرک نہ دا بشکیدل دا پار کتاب ضروری دے کتاب اللہ شرک بقم قوم کی رہی ولی دا اللہ دی کتاب خبر نہیں کرنا گورا کنور دیر علمونا پچا کی دیر علمونا کچھ دا قرآن نہ خبر نہیں نہ پائے کہ بس شرک راضی دیر مجان انگلی دلو خواہ صرف و نحا کی خط تکڑا آخر کل ممور سے یاد پیاس کو گزن با پراغ ہے نا تور ڈیری باوا تبتلل بولے قرآن نے نہیں سکنا قرآن نو نو توحید پکی نو پاس علمون بانے کو ایمان نہ راضی قرآن کریم سر ایمان راضی بازی جا سے تبلیغ کے اوقات لگولی اور حالدار شاغا یولسم شریف کئی ودا جوڑ شے سنگ جوڑ شے اور خنا جوڑا ہے قرآن نہ خبر نہ قرآن کریم سر عقیدت ٹیکی ذکر اللہ خاص نعمت ذکر کئی چارے کتاب دا اللہ وَإِذْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ الکتاب کے الف لام حدیدی مراد دینا بالاتفاق سے تورات سنگم ورکڑو دائے بائے صفتنا سورت اعراف کی ذکر یوسل پینسل ویخ ایوسل سلور پنزوس کی اللہ کتاب سنگ ورکڑو پیوزے ورکڑو وَكَتَبْنَا لَهُ فِي الْأَلْوَاحِ مِنْ كُلِّ شَيْءٍ مَوْعِظَةً وَتَفْصِيلًا لِكُلِّ شَيْءٍ یوسل پینسل ویخ آراف تختے وی اور دا ہر چیز نصیحت بکم گلی کلو یوسل سلور پنزوس کے وہی ہیں ولما سکت عن موسى الغضب اخذ الالواح وفي النسخة هدى ورحمة للذين هم لربهم يرهبون پائے کی دن لکلشو ہدایت اور رحمت اور تختے وی ندارنگے والفرقان فرقان وزن فولان دا دی تصیغن مبالغ وی فی الفرق
جدا کون کے خخ جدا کون کے پدی کی بیات توجیحات مختلف مفسرین یودان چود پاغات فی صفت الصفت دے تورات چلے الکتاب دے تورات چلے الفرقان نے اللہ ہر کتاب فرقانی قرآن فرقان دے بیلون کے جدا کون کے حق و باطل حق باطل تمیز اللہ کو کتاب سرکی دویم دارے چھو دا پار دا عطف دے عطف دے ذات تے ببل ذات الکتاب دے تورات الفرقان ندی معجزات چ اللہ موسیٰ و ہارون علیہ السلام طور کرو دا حق و باطل تمیز دا پارا دد خدا مانے کی الفرقان قرآن کریم کی فرقان وہ کرت راضی نقل مانا مصداق نائسر تورات سورہ انبیاء کی منعیدت تم دے دارنگے دا فرقان مصداق دے قرآن سورہ فرقان اولنی آیت کے درم مصداق دا فرقان دے فتح و نصرت دا مومنانو سورہ انفال کے برازی یو کم دیر سے سلویخ کی سلام فرقان سری معجزات دا موسیٰ علیہ السلام لکتی آیت کی اور توجیح پینزم عام کتابوں و صحف منزلہ سورۃ آل عمران سلور آیت کے برائش دری نعمت مقصد خی لعلکم تہتدون دا کتاب دا اللہ و ہدایت فرقان دا اللہ ددی دا پاری ستاسو ہدایت عموم ہر کتاب الہی دا پار دا احتدائی احتدا مانسو ہدایت مندل وی پہ ہدایت کسر اول دے توحید وآتینا موسیٰ الکتاب وجعلنا ھدی لبنی اسرائیل اللہ تتخذوا من دونی وکیلا سورہ اسراء بیمات خلاصہ تورات دار آیت خلاصہ ہوئی اللہ تتخذوا من دونی وکیلا مجوڑے سوا زمانہ بل مددگار کار چلے ان کے دار تورات خلاصہ توحید وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ يَا قَوْمِ إِنَّكُمْ ظَلَمْتُمْ أَنفُسَكُمْ بِاتِّخَاذِكُمُ الْعِجْلَ فَتُوبُوا إِلَىٰ بَارِئِكُمْ فَاقْتُلُوا أَنفُسَكُمْ ذَٰلِكُمْ خَيْرٌ لَكُمْ عِندَ بَارِئِكُمْ فَتَابَ عَلَيْكُمْ إِنَّهُ هُوَ التَّوَّابُ الرَّحِيمُ عنوان دایت دے پنجم نعمت خاصہ کو بنی اسرائیل باندھے اور آگے تعبیر دے دوں پنی مانے عفو دا سزا عفو عن العقوبت اگر کہ اللہ تعالیٰ عقوبت پری بانے لازم کرو لیکن عقوبت وہ اللہ تعالیٰ معاف کو یا احسان کو مخ کی طرف مناسبت دار ہے کہ اللہ تورات رو لے گا دا تورات اصل کی سبب شدہ پار دا توبے دا گناہونا دا توبے دا پارا سبب سی دا تخفیف دا عذاب سبب سی دا اللہ کتاب کہ قوم دا اللہ کتاب تو رجوع کی نہ پائی بانے عذاب آسان سی کرنا یو عفو دا گناہ نا آخو مخیطیر سے سمافو نانکم دا گناہ میرے تماف کا دد کمگوئی دد مراد دے عفو دا گناہ نو تکرار راضی اگر شی توجیہ کی دی شجاعت نفس عفو عادت دے خیر ذکر دا توبہ فانتم گوئی العفو بغیر دا توبہ نہ ہونا کا نو دیدے کی منگوائی عفو عن العقوبت توبہ والا فتوبہ سرے والا شرک معاف کو سزا والا اور کھڑا کنا کلا سزاوی او حالدار چاف ہوئی کلا فوشی او سزائی او کلا نہیں
ندی آیت کی ثابتی چ سزائے مورتا معاف کڑا یہ اور آسان کڑا دا سرنگ دے قوم موسیٰ علیہ السلام مطالبہ کڑے وا یا موسیٰ من نہ خوڑے غلطی وشوا من خوڑے رخ پیمان ہے کتاب ہم شولی نمو خوڑے رخ پیمان شو جمع شرک کڑے رہے درے بس انتظام کی سچل بکی سب کو بیا وحر علاغتا ویس قال موسیٰ لقوم لام دا زینو کی رائی دا خطاب دا پارا قوم شرع تفسیر قرطبی دا لفظ جمع دا مفرد دے امرؤن من غیر لفظی کل جمع من غیر لفظ المفردی اور سڑو اور زنانوں دوار تو شاملی گی اکثر پومت دانبیاؤ کی سڑی میں نارینم میں اور زنانوں میں یا قوم دوار جن سے دخطابی کل کل بعض وقت کی قوم صرف نارینوں توئی غال تقری نہیں یا الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى ان يكونوا خيرا منهم ولا نساء من نساء الت نساء قوم انا تفکری گا خدی تو قوم ولے ہوئی قوم علی کی نسبت یوم شرط کی دیشی پر دنیاوی نسبت یا بدینی نسبت دوجد قیام داغنا قیام در خلق پر مشر باندھی نام شرط ہے نسبت ہی کرنا یا دنیاوی نسبت یا دینی نسبت عام خلق پر نکت محتاجی پہ قیام کی ناقت ہے نسبت ہی من داغ قوم یو اور پیغمبر کا نسبت ظاہر دے سے قیام امت چرے پہ قیام کے خپل پیغمبر کا محتاج اغیر والے انتظام کے قرآن نصب نہیں ہو کنی قوم دلوت علیہ السلام دا نصب نہ نو خودی ہو تب قیام کے محتاج اگر تو صریح خطابوں کو چیا قومیں پر یہ خطاب ذکر کو لو کیڑے تاکید مبالغہ دلیل دے چ عبادت دسخی کرو خو بیام دا قومیت دا موسیٰ خو بارشی نہیں کر سیوت انکم ظلمتم انفسکم ظلم کرے تاسو بخپل زانونو ہر گناہگار چی پزان بانی ظالمی ولی د ظلم ضرر خود ترسی کنا لوی ضرر سر صحاب خپل برباد کا زان مستحق د جانم گرزو دنیا کے بدنام شاخرت کے ہر گناہگار پزان مان ظلم کئی لوی ظلم سر شرک دے ذکر اور پسی ہوئی سرنگم ظلم کرے باتخاذکم العجلہ بے سببیہ اور بے بیانیہ دا ظلم دا بیا مفعول عذب دے ثانی اتخاذکم العجلہ الہن دسخی عبادت تا سکڑے دا لوی ظلم دے دین خواغی تیخ تنکلائی خویاو منگا کڑے دے اس وزجل کو فتوبو الى باریکم دا دلیل لے چھ مرتد تا دعوت دا توبے دا کیدی شی مرتد چھ توبہ واسیہ قبلی کر کتاب الارتداد کے فقہاء اختلاف لکھلے چھ دا مرتد توبہ نہ قبلی کلوی مرتد تبا عرض توبے نہ کی لیکن اصح دار چی کی تلقین دا توبہ تکی توبو عمر دے دا تابع توبنا تحقیق دا تابع مخ کے ترشوے دے توبہ دا توبہ ولی وی دے دا گناہ نہ ورگرزی کنا تو آپ طرف تاوس رجوع کئی توبے ہو گئے اور رجوع ہو گئے پتوات سرا
چاہتو کہ الا بارکم اللہ تعالیٰ اسماء حسنہ دی و اسماء حسناؤں کی یونی میرے بارے الخالق البار المصور سورہ حشر آخر کے مراد داد بران محفوظ دے تو برا کے معنی دا پاکوالی دا جدائی دا بارے مانس دا غزا کہ پیدا کی خپل مخلوق پاک و بچ دا عدم تناسب دا عزاونا دارنگے پمانا دا جدا والی دا سزاد تے پیدا کی مخلوق وہ جدا جدا شکلون سرا وہ جدا جدا اخلاق و صفات سرا دیو مادے نے پیدا کری ہے جی بدارا دا شارنگ یو شان دا چابل شان دا چاش پوزا سرگ یو شان دا چابل شان طول عالم چو گورے دس یو انسان پکینی سے چی دا بل انسان سرا من کل الوجہ برابری من کل الوجہ اختلاف الوانکم اور اخلاق و صفات کے بہم فرق ہیں نہ اللہ دا اقبل مخلوق انسانان پر فرق سر پیدا کری شکل کم جدا والے اخلاق و صاف کم جدا والے دیو جناغت بارے ویلی کی بارے دی صورت کے خالق نے دی ویلی رب نے دی ویلی مصور ہوتا نے دی ویلی بارے ہوتا ولی ویلی پری کی الزامی رد دے پری بنی اسرائیلو چا اللہ تاسو لخیصہ شکل در کرے دسخینا دسخی و دغوئینا شکل دل خیصہ در کرے نہ دسول وے کم بختی دا چتا سراش خیصہ شکل والا یو بد شکلی ددا سجدے لگائے بد شکلی نہیں ولی یو ناکار پیری بد شکلے تکتور منڈا ادا خلق بھی آغت سجدے لگے وہ خپل شکل ہو رعایت ہو کہ گنسن خیصہ شکل اللہ در کرے ذکر دے کی صفت دبارے ہوئے دا ترغیب دے لتوبہ توبے وبا سے آزاد تاشتا سے پیدا کڑے بیل بیل پختو کی بیل بیل جدا جدا پیدا کڑے شکل کم جدا اخلاق کم جدا سنگ توبہ وبا سے فقتلوا انفسکم نو وجنے تاسو خپل ځاننا دیگر مفسرین دو قول دی اول خدا چې توبه پزړه سره او پجب سره نو دا قتل کول چې داین علاوه لکه دې ته متمم د توبه وي دا تب شو په توبه نه دا غیر سره توبه نه توبه خدا پزړه سره او پجب سره او عملی توبہ دارا متمم د توبې دارې چې ځان وم قتل کوي ځان خود نشي قتل کوله مان دا ځان بقتل تسپاره خطاب کوي هغه چاته چې چا عبادت دسخي کړي انکم ظلمتم نہ معلومو ازم په امت کې منازشته د توبې سره جدا متمم د تپار د توبې وی یو سړی قتل کړي یا مدن د ګناه نه توبه وباسي بزلوم پجوا لیکن قصاص کی بوم کر حد زنا کی توبہ مباسی اور حد بم قائمی گی جد متمم د توبے ہوئی نو بنی اسرائیل کے عمدہ حکم توبے وبا سے بدلو بجوا ولیکن سزادار شتا صبح قتل کیے گئے ہوں لیکن مرتد سنگ قتل کیے دویم قول برے کدار شدا فقتلو کی فی تفسیریہ دا دائن تفسیر دپار دا توبے بیا مانا توبو مانے قصدو کہہ دا توبے نو قصد دے چھ بس قتل کے اخبر زان قتل دوس پا رہے مقصد بیا مخنے راضی چدری پا توبہ کے دا لازمو چدان بقتلی زان بقتل تسپاری
چاہیے چرے کہ قتل خطاب چرا چاہتے چرا جرم نہ کرے نان فسکون مرادی ہم جنس گناہگار خلق، لیکن اول قرقور ذکر مخن خطاب شروع دے عابدین دے جنتا دا سزا ډیر سخت ښکارې ده، ځان قتل تسپارل ګران کار دی. نو ترغیب ورکی ذالکم خیر لکم من دبارکم، ادارت دے پائے نظریہ بانے باز خلق اگر یو سڑی جرم کړی دی ٹھیک د سزا حقدار دی، ولیکن کوشش پکار دی چې سزا او تمام شي. لکه اوس دا کی دا کشرای عدالتونه کا مجرم او ثابتی خدا سے وکیلان ولنسی چې پای په چالاکه سره داغه هغه جرم بالکل ختم کین سزا ختم شي. اللہ دے قانون شرعی کی وہی سزا اور کول بہتر کار، سزا معاف کول بہتر کار نہیں. ذالکم خیر لکم، دا سزا اور کول دا قتل دا انفسکم سرد توبینا دا غردی تاسو لرا فیدمن دی دیر تاسو دا پارائن دواریکم پنیز دا غزا چی تاسو بیل بیل پیدا کری ہے. پس سزا اور کولو کے پا توبہ کے غدیر خیری کر امن مرائشی عبرت معاصیشی دا خلق بیادہ سی گناہ بیان کئی. فتاب علیکم دا تاب پا مخ کے بانے عطب صحیح نہ رہے، عطب نے کی مخ کے بانے مخ کے خواما اوامر دی دے کی تقدیر عبارت دے تبتم وقتلتم انفسکم فتاب علیکم، تاسو توبہ میستا تاو زانم قتل گرن نو دیو جنا فتاب علیکم اللہ ساو توبے قبول کریم. اللہ تعالی نتابسی رحمت را برغول مانس و توبہ قبل اول توبہ میستا زانم قدر کا اللہ ساو توبہ قبول کرام. دے کے سوالو ارگر چاہیے توبہ ویستا دارنگ زان قتل کو پری خطاب کے فائدہ سر فتاب علیکم بلدہ مڑو تا خطاب شکا جوندو تا خطاب کے وجہ سے فائدہ نشتا. اگر چھ خلق دا توجیہ کولی شی شدید تذکیر نعمت وی پا اولاد، لیکن دا خطاب سرنا مناسب نہ ہے. دیو جنا ضرورتاً دل تبدا سوائے یہ تاب علیکم مانے خفف علیکم، تاب ایتوبو کرو مانے تخفیف راضی. سورہ نساء کی تاب مانے تخفیف دنیات کی دے کے مانے دادا خفف علیکم فی العقوبت عفو مخ کی ذکر کرے ثم عفونا عنکم دل تاب مانے جدا اسانتیارا وصل اللہ بتا سبانے بدائے سزا کی اسانتیارا سنگا یا کو اللہ تعالی دا حکم والمنسوخ کو شفقت لانفسکم زید قتل قوائم خیر معافی ہے، لیکن ثم عفونا عنکم کی خکارا معلوم شو. اور دام کے ریشی سے تخفیف راوس ایمان بعد کسان و جلشی لغون تانو بیا حکم منسوخ کړي شنداناړ وجنه ما ددم دامانا کو فتاب علیکم اللہ دربانے سانتیارا وسا سزائیں معاف کړه کولن یا بعضن ولی انه التواب الرحیم توبے طریقے خیر رحیم ذات ہے. دد مفسرین نے روایت موقوفہ لکلی آثار کہ بنی اسرائیل نہ او یا ذرا کسان قتل کرے شول اور تیارے پرا او سام بس وشتلے وہلے داغی جنازے بیا پکارے اور داغی قبرونه پکارو ہر جنازہ کی چیز خاتی بیا کنا بنی اسرائیل کا دیر پیسے جمع کی. تفسیر مراغی لکھی، مراغی
چې صحیح نس نشته موږ سره قطعي فیصله نشو کولای په باب د تعداد کې ځان نه ولي وایي چې یا زرا مړ شو که دروغ نو دروغ ولي وایي او صحیح نس په باب کې نشته. بل خبردار بنی اسرائیلو دته اسرائیلی روایت وایي داغی دا روایتونه جو کړي ولې د خپل ځان برکات فی خلقو ته چې مونږ دومره برکات والا خلق یو چې په لګه موده کې مونږ دومره ترقی کړې و چې او یا زراعت تمړ شول پلان کې دومره مړ شول پلان کې دومره مړ شول او حال لري چې موږ په دنیا کې خوار یو. داری جو اس کم کتاب لکھل ہے تورات نو پائے کہ سفر العدد پکھی لکھل ہے سفر العدد سپارہ مانی یو جز دے پوار د شمار کی نائے کہ دخبل شمارون پو کثرت سرت ذکر کئی خلق و دزان خی دید اسرائیلی روایت ابن خلدون ہوئی دی یعقوب علیہ السلام نظر موسیٰ علیہ السلام پورے سلور پشت تیر شویری دا دې پښتنو چې فرعون هم پکې ډېر روانه کړي دا ډېر بشي دنه وجري یو ځای عذاب راغله بل ځای راغله بل ځای دا سرنګ دې دومره زیات شول چې او یا زره دې تمري خدا دې مولیانو عادت هم دایي په تعداد کې دروغ وي تپوسیو کې رستا په دوره تفسیر کې عصمت ایمان ير لس ضربي وي لس ذرا کرا کھیری شکاب کی توریہ کڑی سلو تزرم ہوئی کلا کلا خلق دوما طالبان دی سلو ذرا دیو دمر دیو پلان دیو دار یہود و طریقہ پل برکات ثابت ہے دامو تا باس نصر نو ثابت کہ دوما مڑ دیو دمر مڑ مظاہر شو چھ اللہ تعالیٰ غی دمافیو کو دائے گناہ نو داریں گے سزائے مردمسان اکڑا وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَىٰ لَن نُّؤْمِنَ لَكَ حَتَّىٰ نَرَى اللَّهَ جَهْرَةً فَأَخَذَتْكُمُ الصَّاعِقَةُ وَأَنْتُمْ تَنظُرُونَ. آیت نو ذکر کی تذکیر دبل نعمت وہ بدی آیت کی تمہید ذکر کی در نعمت دپارا نعمت بور بصیر آجی پر یہ تمہید کی دائیں زجر دے زورن اور کیا گئی تھا اور تمہید جوڑی بیارش پکم نعمت دپارا کیا بور بصیر آجی دام مستقل واقع کہ بے اس طرح مصدر کڑا ولی ورستو دے عبادت دسخینا دائس تفصیلات بیا سورہ اعراف کے برازی دا مفسرین برے کی دعا اقوال دی اول قول دارے چی رستو دے عبادت قول دسخینا دیتا موسیٰ علیہ السلام دا توبے کولو ترغیب ورک لکہ مقت تیر شد دیوی خلا آر کلم دا توبہ واسونا طریقہ بیسے ہی اللہ توقع مرولے گا چاو یا کسان زان سر مشران راولے دید پارے شدت ترزو طریقہ دا توبے دا توخین میقات ثانی ورطوئی او یا مشران منتخب کرل 70 رجل میقاتنا تور دلڑ دوئے میقاتو انت اللہ موسیٰ علیہ السلام سر وحی اکڑا او خصوصی ببار دا توبہ کے اکڑا دا وحی وقت چرا قتل کے فقتلو دمخ کی آیت کی تیر شد موسیٰ علیہ السلام دی توے مات اللہ سے وحی اکڑا دا دیر ناشکر قوم دیر بدمس خلق دی دیوے ہاں دا سنگے تاتا اکڑا مونگ ترزان خوئی کر مون خوئی چونگے میلمان کڑیو مونگ سر ملاقات کئی مونگ سر ملاقات بولے نہ کئی بس تاثر کئی ہو تاثر خبریں کئی ذکر لن نؤمن لك حتى نرى الله جهرة دی مطالبہ د رؤیت اللہ اکڑا کو بڑے بے دبے سر اکڑا
نہ اللہ غینا دای د وجه پدی باندې بل عذاب راوس واخذت مصائقه. دویم قول باندې دا کړه اشاره کړي میقات اول کې موسی علیہ السلام نے کتاب تورات ورکړې شو. موسی علیہ السلام واپس قوم تراغه اگر کتاب کے اوامر و نواہی وغیرہ اور بیان کر کر دی تگران کارشول دی ویل دا بمگا منو خالب منو چ اللہ من سرا پخپلا خبریو کی من مخامخ شیم نو پاول قول باندې دا قول دا اویاو کسان او په دویم قول باندې دا قول د ټولو بنی اسرائیل او ټولو کې دا مطلب چې هر یو داسې او اکثر داسې وي سیوی لنو من لکام مخیر آول کی مایلو ایمان پسلہ کی چلام راشی دا مانا لغوی مرادی موستا خبر نمن اکسو کوئی نفی دا ایمان شرعی دا نو لکا کلام اجلیئی مونگا ایمان نرو استاد خبر دا وجیم وذ تاول مانا مراد دا ولقد وما مانشی ندیہ مرتد شو بالاتفاق او کل چاول مانی نو پدے کے اختلاف دے سو کوئی دی مرتد شیری پدے بانے بیا ہم چی موسیٰ توی موسیٰ خبرانا مانو و بیام کافر شو نبی توی سا خبرانا مانو اب دیو جان اللہ دی لسزا اور کراچے مڑے کرل بعض اہل علم وہی چنا دلی مقصد انکار د ایمان نہ رہے بلکہ وہ مطالبہ پتاکید سرا لیکن ناخری ایسی شاڑی دی تو شاڑے ہوئی کنا شاڑے میں پکی دا شاڑو خلق کو خبر ادا سی اب کبر کے مش مارا ہو کبر دنیز دی حتی نر اللہ جہرتا دا غایا دا مقصد دا قول دائی دا من نمنو تردیش من اللہ لرویرو بالکل اخکارا جہرتن سی من عیانا مجاہرتا و معاینتا چی من تمخامخی دسترگوم دا قیدیلو لگو چی نران مراد رویت علمی نلگو رے رویت بصری مراد دے موسیٰ علیہ السلام دا اللہ رویت دعا کرے دا لیکن آغا خود ڈیر ایماندار ہے پبینا ڈیر محبت پبینا آغا دب دے اگر چلتا مرویت سوال قبول شئے نہ اور دد دودی دبے دوجنے ہوئی فاخذتکم الصاعقۃ وانتم تنظرون دا اخذ نسبت عذاب تکی بمانے نزلت یہ اصل کی نزلت نفس نازل دی اخذت بھی دی تی شراوین سے دیکھ دیر مبالغی دے احلاق کا صائقہ صاف کے انگا تحقیق کرو دلتا تفسیر خازن وغیرہ ہوئی صائقہ نمراد نفس مرگ صاق علی نفس مرگ تا ہوئی سو کوئی اور ناظر سے بدیوانے دی پایبانے اس وجہ دلنا ہے تو تندر ہوئی دریم خوددار چھ صائقہ سختی چغت ہوئی فاخذتهم الصیحۃ لک سمودیان وغیرہ سولوی سا صائقہ ملائک دی چرائی دخپو ڈیر وے کشاو اور دی دائے پاوری دل سرا بالکل بے ہوش شول مرشول دیارے دوائی سوالداری صورت اعراف یوصل فی زبان نوس کی اے کو درشفہ ویلر اختار موسیٰ قوم 70 رجلا لمیقاتنا فلما اخذتهم الرشفتهم یہ جواب خدا نے محکم ویل کہ پری آیت کی اصل کی دو قول یو قول دار طول بنی اسرائیل قول لے بنسبت دوامر و دو نواہی د تورات اغه مخکې شری داویاو کسانو قول لے
نپائی عذاب درشفی دے اور پدی بانے عذاب دسوائقے دے. لیکن غور دار چنا یو قوم دغاو یا کسان دی پدی بانے سوائقہ مراغلے دا اور رشفہ فی مراغلے دا پدی کی بیان قول دارے چھ دا یو عذاب دے خود تعبیرات دوری سوائقہ چھ پدی بانے رالا سوائقہ مستدم نہ دا پاک دا زلزلے رشفت القلوب حبت رائے فضلون باندے یا برکس ہوا رشفات زلزلے مانے دزمکے دا مستدم دا سوائقی لرا پزمکا چی غٹ زلزال راشی انہوں دے دزار پری کی کر اگر دے سوائقہ ہوئے شی یو دے خطابرون دوری لازم ملزوم دی یاداری چھ دعا عذابری پہ کنا سوائقہ پہ دا برے نرالا رشفہ پہ دا لاندے نرالا خبار صورت دی مڑشول دیکھی تقدیر دے فماتو مڑشول بیاوی حالدان شتاسو قتل ستے قتل یا خو سوائقہ چھ کلا اور پریمان راتا آوخ کی دی قتل یا مرادہ دی پر ترتیب سرمڑ کے دل یو بال تلتی والے بللتا یو بلتے قتل چمڑ کے دل بالیان تم تنظرون نہ مراد دارے چھ پس ردین چکر دی راجبندی شول اگر چھ توبہ قبول شوا لیکن دا مرگ آثار پکے واغ زیر جڑ بکے دل تاسوئی نے اس آثار دا مرگ بتا سو معتزلہ ہوئی در آیت نہ معلوم شد اللہ لیدل وہ دنیا و آخرت کے محال ادیو جندی بانے سوائے قرالا من جواب کو شدری بانے سوائقہ خود لنوں میں نہ دو جنا بے دبے دو جنا دا ادائی دیر استداد دو جن دا دلال فریبان نہ پیچھے رویت اللہ دے پا آخرت کے ممکن نہیں خازن قرطبی بڑے کی تفصیلی باس کرے فرد معتزلہ کی جائے رویت اللہ نے منکر دی ثم بعثناکم من بعد موتکم لعلکم تشکرون اگر تمہید و ذکر کی یہ نام اگر ذکر دے نام مقصد دے جوندی کول دی رسل مرگنا دایو نعمت دے خو خرق عادت دیر ناشنا ثم بعثناکم من بعد موتکم باس و فاصل کی نفس پورتکولو توئی دارنگ لیگلو توئی باس رام یومان لیگل دل تو باس نہ مراسر ارواح واپس رو لیگل دریب دنونو تام یا داری چی جونگی را پور تکڑل دوڑا مانے بری کی صحیح کی من بعد موتکم کی مراد دا موت نہ دے کی معنی حقیقی دا دا قول غلط دے چی نجی دا موت دا مراد سے بے ہوشی دا یا جہل لے دا خلق دی منکرین حدیث یو منکر حدیث ہو ما ایک کتاب کی واقعی لی کرے یہ رشک کی زما بیان ناغو یہ گورا زانو سے غائب خبر گئی یہ روی دا مولیان ہوئی کہ پلان کی دے کہ بنی اسرائیل سے مڑشی انہوں بیارا جنوشل دا ہو خلاف دا دے خبر نہیں چیزم گا مرگ پسی بیا آغا یو جون دے مینس کے انہوں جوندونا نشتا گا نما عورتا ہوئے دا تشوئے چھ مرگ پسی یو جون دے دا دستنا ہوئے دا قرآن نوائم کن نو میں دا خبر ہے کہ بنی اسرائیل پس سمر گراج بندیش دام دا قرآن نہ خبر رکھا کدا شرط خیسر دام قرآن ویلی چھ باسناکم من بعد موتکم بیا غلش دام قرآن کی ویلی ذکر خودی کل قرآن مانی بعض مانی اور بعض نہ مانی ولی دا حدیث پہ انکار
دا خوارق نے انکار کی، دا کرامات نے انکار کی، معجزات نے انکار کی. دغم میں پرویزی لکھی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما سوا دا قرآن نبل اس معجزہ نشتا ہوئی تو معجزات و حدیث بلکہ قرآن کی شتا معجزات کتاب کے مارا جمع کری اور دی اغی نے انکار کی چندہ نشتا نہ تائلو نہ چلی گئی تائل شموت نمراد بے ہوشی بیا روچت کہ منگا تاسو رسو دا مرکز تاسو نا بیا مراجوان لکڑے پدی صورت کے بداوا کے پینزہ کرت راجی پینزہ دا طریقہ ہے بیا دیدے کہ دا موت چرے دا موت دا عقوبت تے دی تا موت معجلہ نہ ہوئی دی بنیٹا نہیں مڑا ہاں بعض دی پس مرگنا دی تا خرق للعادت وی معجزہ موسیٰ علیہ السلام موسیٰ تے سنگا نسبت کی کار پا اللہ کرے معجزہ موسیٰ دارا چاگا دی بارہ کی دعا کرے اب دعا اللہ تعالیٰ قبول کرا اغا سورہ راف یوصل فیض پنزوس کی قال رب لو شئت اهلكتهم من قبل وإياي الى آخره اگر دعا کرے اللہ دعا قبول کرن دی اور اچت کرن دی تو دعا قبل دل پدا سکار کی دی تو معجزہ باقی نو سلو مقامات بدا سراجی بیان لعلکم تشکرون دیر پارا شتا سود اللہ شکریہ دا نعمتو کے اور لعلکم تشکرون مخ کی ذکر کرو دا شرک سرا دا شرک نے توبوی سا قبول اشوادالوی نعمت تے دارنگی قبولیت دا توبی دا ارتداد نوم دالوی نعمت تے انتم ارتداد ہوتا ہے دی مرتدشیو نو توبوی سا دتم ظاہر رہا دی مرتدشی یا ارتداد تقریب شیری لیکن انبیاء اللہ تعالیٰ رخصت کرو توبہ والا قبول کرا ناغا موجب دا شکر دے نو دا موجب دا شکر دے وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَىٰ كُلُوا مِن طَيِّبَاتِ مَا رَزَقْنَاكُمْ وَمَا ظَلَمُونَا وَلَٰكِن كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ عنوان دا آیت دے وم قسم انعام مشتمل لے بیا پر دو انعامات یو مکان ورکول او بل خوراک اسکاک ورکول بی تکلیفا بی اسبابو او مقصد دا آیت دارے چکل دی دا موسیٰ علیہ السلام پتابدارے کی ہجرت کرو یو میدان طور سے اس میدان تیہ ورطا اس ہوئی آو اخی صحرائی سینہ ورطا ہے اس امت سینہ ہوئی نواق ہوئی اور شاڑ میدان بازی نشتہ رہے انور پکیلے گی گرمی میں پکیوا اور خوراک و اسکاک ان سے انتظام نہ اللہ ذکر کی نعمت خاصہ پا مہاجرینوں چاہے نبی پہ اتباع کی ہجرت کو اللہ تعالیٰ والا زین عمر کی اللہ تعالیٰ والا خوراکون عمر کی صحابہ تیم خطاب شکن زمو صحابہ تا تاو زمان نبی مر کرتے کہ ہجرتوں کو مدینے تلاڑے کورون ایم درکڑل خوراکون ایم درکڑل غریبان و نڈیر مالدار اکڑے دغا نعمتون زنگ امت کے مشتا بلکہ دا سے خلق عادت نعمتون مشتبہ کی راضی با وَظَلَّلْنَا وَو دپارا دعاتف دے واقع دے پبل واقع بانے مختصر مناسبت سدے اگر نعمت جون دی کول اور پرے کے نعمت دے د بقا د جون چخ جون دے خوشو او جون دے باقی سنگ پاد کی
کہ زئی و خوراک اس کا کی کر دا نعمتوں نے سورت اعراف کے مجھے گرکڑی اور سل شپیت کی اور سورت طٰہٰ عطیہ کی دے کے سوال و مخکنی نعمتوں پر سر کے وے از وے دلتے از نشتا بلکہ ذلن نہ دلیل و حکمت دا ہے کہ ترشی نعمتوں کی ہر یو کے فیض کئی حیات بدنیہ حیات روحانیہ اڈل وے نعمتوں دی قابل ذکر ادے کو صرف سورے کول و خوراک و سکاک دی چیزیں تو وقتی نعمت ہوئی وقتی طور باندھی نو دا نعمت دمخ کے نا لکم دے ادنا ہے اور آثار دے ہمیشہ دا پار نہیں آثار ابدی نہیں دیو جن اس بدی کے مناسب نہ ہو اس کون ہے ہاں وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ دی سوری تو محتاج دی کہ دنور نہ پڑچی لیکن کہ باران پراجی نہ بیام پر تکلیف کی غٹ اوریا سی جوڑی ان پر گرمے کی چھ غٹ اوریا راشی نہ خوپا شروع چھ خوپا گرمی دیر زیادہ شکل اللہ خیصہ انتظام کو ددی دپاس غمام راوز غمام سپینی نرے اوریز توئی سپین اوریز یون نرے صرف نور پپڑ شی دنور گرمی پڑشوا تیز رنا ہم کا مشین بیا پائے کے تیار نہیں وہ گرمی دنور کمش خوب نے پیدا کی دے تو غمام ہوئی غم میں غم اصل کے پٹھے دل تو ہی کن حدیث کی راضی ان غم علیکم الہلال تاسو به ہلال گورے رمضان د میاشتې بم گورے شعبان بم گورے شوال بم گورے وسنگ به گورے نغم علیکم الہلال کپٹ پات شو بدا سبانے سپگ میں بدر شمشپا حدیث دامان دیر شمشپا بانے بے گورے لیکن پٹ شوا پتہ ہونے لگے نشتا نفاق من الثلاثین نو د مخکنے میشت شمار بیا دیرش پورا کہا نو سدیر بیا پورے شی نو بیا پاول اور رضوانی بس بیا روزہ شروع شو کا میشتی بیا دلیو کریں ال تو غم مراغلے غمام ہوئی پٹے دل تنف سے پٹ پاتی کے دل نو سور اکرام استاسو دپاسا نرے وریل بس بادے تاجد نشتا آبادی صرف بار پکار یا سیزوں دے کے ضرورت نشتا تھا ددو مہاجرین لا خیمے اور گئی ہاں اگر اللہ میل مانوی خاص مینس کے بل سوگ نشت چھ خیمے والا رو لے گی وانزلنا علیکم المن والسلوى ووسی لیکن دا خوراک کو انتظام پکار دیتا خوری بس اللہ عزوجل خوراک ورکم انزلنا مخیموں انزال ہمیشہ دیتے نوی سے بارے نخ کا تراشی کھلوی پیدائش دی اوشے و لیکن پو امور غیبیہ تدبیرات سماویہ دزمہ کی ظاہری اسباب لبائے سے دخل نہیں اندنا علیکم لباس نویلو حدید نویلی دم دار صحرائی سینا کے دمن و سلواد پار ظاہری اسباب نو من سلوا پا باز کی گرازی من پا دے کرائی شکم نے خونان ڈیری اور یخمل کی اسم سوریا کے بعد ہے کہ من راوری اڈیر معمولی ہوتا آخ کے اڈیر رہا تھا سلوا پا دے کی شکم نے غنم اور بشی فصلی لیکن بن وغیرہ سوال ڈیر غازی خان دے ڈیر مرزان راضی دکان تھا مرزان ڈیر شی کر
دعوے کی پسینا کی ددی اسباب نو اللہ پیدا کر ولی پٹ اسباب دی انزلنا علیکم من سلوار او لے گلمگا من را پیدا کروں گا تاسو لرا علیکم سری پتور دے انعام جس کے علاوے لے ترن جمین و مرزان دمن پر مصداق کے مفسرین و اقوال یو قول دے شاید ترن جبین ہوئی حکیمان پنساریان کی جنہوں سمجھتا آدھر ملائق ان تکی یخ ہو دویم بازی جولا دا خواگا جولا بعد ون پریان خطی چائلی سے من ویلی کی گبین تشہد تا چائلی سے من سے شرع سلام خوک شربت ابن کثیر ہوئی دے اقوالوں کے تفاوت نشتا ہر دا خوراک و سراک سے اللہ احسان کرو پاگے بغیر دا عمل انسانی دا مشقت نہ نچی آواز ہو تو گورے نا تو جبین ہوئی اور بد تعام سر یوز ہے کہ داغے نبیا جوڑ شی جولا گبین وغیرہ یا بو سر یوز ہے کہ شربت کے نہ جوڑ شی دشی یو دادما فیدے ترات دے بخاری حدیث کی منادی الکم اتو من المن کما منگ ہوتا ہے تو خریڑے وائی دزم کی بائے سارا ان کی پیدا کی یہ ستوخ میں نہیں سانگے میں نہیں دام دا قسم دا من نہ دے یا خدا نے چھ دغم من ہم با بنی اسرائیل رانا زلے دا یا دار چھ نام مشابہ دے دا من دا بنی اسرائیل سرا بے تخمہ بے اسباب دائم پیدا کی خدا ان ابو باسی حدیث رہی شفاؤں للین اد سرگو شفا دے خریڑی ابو سلوا کے مقول دا عبداللہ ابن عباس دارے دا تویر السمانا اور توئی سمانان تے جمانا دے سمین ہاں چروات نہ سمانا دے او مرغین نم دے اکرمہ وروی دا مرغے چلے دا دے ہندوستان پا ملک ام پیدا کے دے آدھے چنچنے نوی لگا غٹے من پختو کی رائن تعبیر کو پا مڑس سرا بٹھیر چورتوئی وخی لذیذہ مفید سیادتا دا س ملکونو کی پیدا کی شپائے کے غنم اور بشی فصلوں ڈیری بار سور داسلون اللہ تعالی بنی اسرائیل تراو لے گل یا خدا رے چھ بس دبرے نے تیار را لے گل بعیدنا یادانے چھ دائیں نیولے دیلا آسان کڑل پیدا کولے ولندی بلاڑزان لبے ترن جبین را جمع کد ونونا مرزان بے اونی ول جسونو بے طبیعت غفتزان لبے پاخ کڑل راتبے کڑل چاو پا کسان شورواو کڑا ولی دادا اللہ میں علمان لی کر خوراک ورکی مہاجرین تا کلوا من طیبات ما رزقناکم ددین مخ کی لفظ قلنا مقدر دے داربت دے دا انزلنا و ذل الناس کہ بغیر دا قلنا نازلتے ارتباط نہ پیدا کی دا شدیر آیتون کی تقدیر دا کلام راضی ویلو منگدی تا خوراک کوئے دا پاک مزیدار حاغنا چھ منتاثر درکڑی لیم کلو کلام اور دپار دا ایجاب نہ مطلقاً ایجاب پدے راضی چھ طیبات بخورے طیبات خوڑل پتاوانے واجب دی خبیثات خوڑل چیزا حرام دی دارنگی کلو من طیبات ما رزقناکم مراد بددے ندائی چھ خورے مانا سو ذخیرہ بنا کوئے لیکن دلیل بیبانے رسو سورت وحا کی مرادی اور حدیث کی منائی دی من کڑیشو د ذخیرہ کولنا خوراک کوا چھ سمر خوراک کول شے لیکن ذخیرہ بت نے جوڑا ہوا ہے
طیبات ویلی صدا سے پاک دی چی بلا شک پاک دی، حلال دی پاک بے شکا. دیکھ آسمانی طریقوں صلی اللہ پیدا کری، کسب دے انسانان پکی نشترے، ددی نہ خوراک کوئے. ما رزقناکم آغا چمنا تاسول درکنی مانے دا خوراک دا پارا، خودے کہ آغا تقدیرو لا تظلمو، ظلم مکوئے بالادخار وعدم شکر. لیکن سورہ توہا کی رائی اور تیا کہ ولا تطغوا فیم آغا بدل تکی دی تو ویلشو طغیان من کوئے پدے نعمت کی. طغیان دامو ذخیرہ کول لونا شکری کول. اس دے کہ تقدیر عبارت فظلموا انفسهم مانے بالادخار دی ظلم کو بخود زانو مانے پر ذخیرہ کولو سران. کیا حدیث میں ثابت تھی لولا الادخار بنی اسرائیل لم یخنز اللحم، بنی اسرائیل ددے ادخار شورو کو سرو دے پس ویلے کا پتہ نہ لگی جدا بھیا سبا راضی اب نہ راضی خیرات پتہ نہ لگی زر پاکستان لبے سپٹ کے خورا کہ سبا میں 6 ربے او قرم خان اب جکتل نہ بس خاشو بیاو پکی چینجی شو خانز ورتوئی. نو رسول اللہ علیہ وسلم فرمائے مونگ دا پارو خیر ازدخار جائز دیں، ولیکن کل چی مونگا غوح کیدو افرج مرج کی نہیں ایسے کیدو زم پائے غوحو کم چینجی پیدا کی ولی دا تذکیر دے دے حالت چی تاسو ناشکری مکوئے وہ بلد طریقہ مانے گر چی ازدخار تاسو لجائز دے ولی اللہ و عذاب در کی. دے کہ مقصد داؤ دی ظلم کو بخبل زانو مانی ذخیرہ کولے شورو کڑل دائن میں سے شیب بٹاؤ خزان لا. ابن جوزی تلبیس ابلیس کتاب نکلے نقد العلم والعلماء پر تمام علم بانے خیستہ تبصری کری افراط و تفرید بکی خلق کئی نصیب گدا خیسی ملی کلی کہ سڑی خیرات کرو مولائے راوس سے مولان راوس نا مولائے چرے سرقا فی کم میں ہی پل لسونی کسی ڈوڑائے پٹکے خواہ نو خاون دا کور پہ ورٹوب کوتے ولی دے غلا اکڑا دیکھیں گیا دا سیخا خیرات ددنی مباح و دیئے پاکستان لبیا پٹ کری ددی سزا بیادا ہوش اللہ تعالیٰ پدی بانے دا نعمت کم کو ارگل جدید طغیانوں کو اللہ تعالیٰ پہ نعمتوں نے کم کرل نہ اللہ فرمائی وما ظلمونا ولکن کانوا انفسهم یظلمون. ظلم مونگے نقص ہوئی دی زمگا سے نقصان نہ کو سبب دلی طغیان لیکن دی بخبل زان بخبل زانون نقصان کو نقصان دار چاہ نعمت پر ایمان کم شو ددی ناشکر دوجی بنشے بنے وہ صرف کم شیر ہے نقصان دا اللہ اس نے کرے ہر سوک سے عصیان نافرمانی دا اللہ کی دا اللہ نقصان ہونے سی گولے خود زان نقصان کئی پر نعمت کے بنا شکری سے کہے نو نعمت برے کم شکا اور دا نعمت برس زائے لکی گی ہم اغبل نا شکری دا اور پسی براز دیا تفریح